السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم دوستو، آج ہم سورہ محمد کے بارے میں جانتے ہیں کہ اس کے پڑھنے کے کیا کیا فائدے ہیں۔ پیارے ناظرین، بڑے بڑے علوم کی کتابوں میں یہ وظیفہ لکھا ہے کہ قرآن پاک کی کچھ صورتیں ایسی ہیں جن کو اگر پڑھ لیا جائے تو ان کے پڑھنے سے بے شمار فائدے حاصل ہوتے ہیں، بے شمار برکتیں ہوتی ہیں۔ محترم دوستو، اس بات میں کوئی شک نہیں کہ رزق دینے والی ذات صرف اور صرف اللہ پاک کی ہے۔ اللہ پاک ہی تمام پریشانیوں کو دور فرمانے والا ہے، لیکن اللہ پاک نے اپنے پیارے رسول حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو ایسی بابرکت کتاب عطا فرمائی، یعنی قرآن مجید، جس کے اندر اللہ پاک نے تمام پریشانیوں کا حل رکھا ہے۔ قرآن پاک کے اندر تمام روحانی و جسمانی بیماریوں کے لیے نسخہ شفا ہے۔ دوستو، اگر آپ روزانہ سورہ محمد کو پڑھنے کی عادت بنا لیتے ہیں تو اس سے آپ کو بے شمار فائدے ملیں گے، بے شمار برکتیں حاصل ہوں گی۔ جو شخص بھی روزانہ سورہ محمد کو پڑھتا ہے تو اللہ پاک اسے بے شمار عزت سے نوازتا ہے۔ اور اس سورت کی ایک بہت ہی بابرکت فضیلت یہ ہے کہ اگر کوئی شخص کسی ایسی مصیبت میں گھر گیا ہو، کسی ایسی پریشانی میں مبتلا ہو گیا ہو جس کا کوئی حل نظر نہیں آتا ہو، تو ایسی صورت میں اس شخص کو چاہیے کہ روزانہ سورہ محمد کی عادت بنا لے۔ اگر پڑھنا نہیں آتا ہے تو ہمارے چینل پر سن لیا کرے، انشاءاللہ عز و جل اللہ پاک اس بابرکت صورت کی برکت سے اس کی تمام پریشانیوں کو دور فرما دے گا۔ دوستو، آپ اس صورت کو اپنے کسی مقصد میں کامیابی کے لیے روزانہ پڑھ لیا کریں اور بارگاہ اللہ رب العزت میں دعا کیا کریں۔ انشاءاللہ اللہ پاک آپ کی تمام جائز دعاؤں کو قبول فرمائے گا۔ آپ اس صورت کو اپنے گھر میں، اپنی دکان میں، اپنے کاروبار میں روزانہ برکت کے لیے پڑھ لیا کرو یا سن لیا کرو۔ انشاءاللہ عز و جل اس کی برکت سے آپ کی دکان کی تمام بندشیں ختم ہو جائیں گی، آپ کے کاروبار میں برکتیں ہونے لگیں گی۔ آئیے دوستو، اسی بابرکت صورت یعنی سورہ محمد کو سن لیتے ہیں۔ اگر آپ ہمارے چینل پر نئے ہیں تو لازمی سبسکرائب کر دیجئے گا اور کمنٹ میں آمین لکھنا نہ بھولیے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم
والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم سيهديهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين طبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين اهتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزل السورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم
ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يترككم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل